اپݨے نوجوانیں کوں سمجھاؤ، نوجوانیں دا کوئی قصور نہ ہا، میں انہیں دا ہمدرد ہاں۔ انہیں نے پچھلی دفعہ اگر دھاڑ کڈھی ہے ساݙے خلاف، میری ہمدردی ہے انہیں دے نال۔ انہوں نے خواب انہیں کوں ݙکھالیا ڳئے، کوڑا خواب، جھوٹا خواب، اڳلے کوں ذلیل کیتا ڳئے۔ توں وی چور تے توں وی چور تے توں وی چور، سارے گندے، اساں اچھے۔ اساں کوں غدار پاکستان آکھا ڳیا ہا، اساں کوں غدار جنوبی پنجاب آکھا ڳیا ہا۔ اساں دے منہ دے اتے نوجوان آ کے رہی روز آہدے ہن، آئی، آئی، پی ٹی I, ڳالھ کریندے ہن۔ اساں کھلدے ہاسے کہ کیویں انہیں کوں بیوقوف بݨیندا پئے عمران خان۔ ہر شے ثابت تھی چکی ہے 3 سالیں اچ۔ انہیں نوجوانیں دا کیا قصور ہے اگر انہیں نے اوندی ڳالھ من گھدی ہئی؟ ذلیل کریندا کھڑے انہیں کوں۔ انہیں دی موٹر سائیکل دی سواری تک انہیں کنے چھکی اس۔ جتنے 10 کلومیٹر دی سیر کریندے ہن، اگر روز، اڄ 2 کلومیٹر نہیں جی چل سڳدے پٹرول دی قیمت دی وجہ کنے۔ تساݙی دھیریں، بھیݨیں، تساݙے گھر دی خواتین، جتنا پیسہ تساݙے کولوں ہوندا، جتنے سودے انیندے ہاوے، اوں کنے ادھ سودے اڄ گھر انیندے ہو۔ اڳوں کنے کیا آہدے انہیں دے وزیر؟ آہدے، جاؤ جاؤ، چینی کم کھاؤ، روٹی کم کھاؤ، چائے کم پیو، ہم تو مہنگائی کریں گے۔ اور رضا باقر صاحب آہدے، گورنر اسٹیٹ بینک، نااہل ترین انسان، او آہدے،